ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتے، امروز بہار ہم باتے۔ مرچی من دیما کتابیں کودکیں پریشتگ ءِ مرگ۔ اے گلزار گچکی ءِ آزمانکانی کتاب انت و آئی ءِ تہا یک آزمانکے برورد۔ اے کتاب آتار پبلیکیشن کراچی ءَ چاپ کتگ۔ درچکانی گڈگ، ابرم و گیدی ءِ گٹگیر کنگ ءِ ساہتاں تپر ءِ ہمک ڈک ءَ پریات کتگ ات۔ بلے آہانی قہریں نیت و زورانسری ءِ دیما پریات کنگ گوات ءَ برتگ اتنت و درچکانی لاچاری و گنگی آہانی رکینگ ءَ بے سوب بوتگ اتنت۔ آ پہ بنڈ و شاہی ءَ گل بوتگ اتنت و پہ وتی ضرورتانی پیلو کنگ ءَ درچکے بڈ و ہولاکاں کتگ اتنت و دیم پہ لوگ و نیادیاں رہادگ بوتگ اتنت کہ ہمک گام ءَ درچکاں کہ نوں دارے بستار ءَ اتنت، پہ سچگ، لوگے ءِ تیر و منک بوگ، تتن و منجوے ءَ پہ کارمرد بوگ ءِ ترس ءَ گریتگیں دلے شتگ اتنت۔ درچکانی درداں ابرم و گیدی ءِ چم بازیں ارس ءِ ریچگ ءَ کور بوتگ اتنت۔ بے ہوری و تہاپی ءَ کرنے جت۔ ڈکال و تہاپی ءِ دیناں شد و گژن و نادراہیاں سر کشت۔ آہاں یکشلا پہ ہور و باران ءَ گریت و پریات کت۔ ابرم ءِ چم ہما انت کہ اشکن ترمپے نہ گوارگ ءَ انت۔ History maker Balochi.